جنني على دقة ونص رقصني. بالله شبيك؟ الله الله، لوح لوح. يا ابو جمعة. اهلا. على حجيمة. على السلامة. شبي جدك؟ يا ودي راني متخذ. اسمع، المرة اللي فاتت طلعت معاك يا اخي، عملوا لي فيديو يكتبوا في كلام خايب. اكبس روحك ابو جمعة، يكبس روحك هاي. شنو؟ اكبس روحك معناها هيا. ايش بيك تعمل هيك؟ ما تخزرش هيك، اخزر هيك، اخزر هيك بنظرة حادة هيك. يعني انت انا كنت نشوفك بالنظرة لطفو. ايه. هو نتاع الحنان مليح ولا انت؟ لا لا. هي تبغى جمعة تكبس ها، ما تعملش هيك تعمل معاهم. انا يشطب، انا يشطب. انت تبغى الرجل الخشن؟ لا لا. ايه. خلاص. انت خلاص جمعة. انت تبغى الرجل العصبي؟ لا، انا نبغى اللي انا بغيت راجل ولقيته، c'est bon، ما عادش نبغي، c'est bon. عندك واحد؟ ايه. صح، باغي نسقسيك علاش يلا. انتم النساء، قولي لي الصح، قولي والله ما نكذب بعد. والله ما نكذب باذن الله. شكرا الك. انتم النساء كي تقعدي هكا وحدك، شحال من خطره تتمني روحك تكوني راجل؟ كاينه ولا لا؟ كاينه ولا ما كاش؟ قولي لي الحقيقه، شغل يا لو كان خطره بحياتك. كوش. الصبري الصبري يا اودي يا الاخرى، استنى، خليني نطرح عليك السؤال وجاوبيني بكل صراحة ومن بعد عادي هدري على روحك. خليني نطرح عليك السؤال. ايه. انتم النساء ايه. كي شغل يا لو كان مرة في حياتك تتمناي تكوني راجل، يا لو كان غير خطره واحده، ها هكا ولا لا؟ ايه صحيح، تمنيت مرة. ذيك المرة كي تمنيتي ونقولوا هاكي وليتي راجل، اول خطوة واش ديري؟ نمشي نخرج نقعد في القهوة يا ابو جمعة، نقعد في القهوة، نخرج في الليل، نمشي. اقسم بالله كنت عارفه شيء، والله لو كنت عارفه بالله تقول لك. قال لك النساء يتمنوا يكونوا راجل غير خطره في حياتهم ما يروحوا القهوة. الحمد ربي يا الرجال. مثلا كيما تو نخرج نمشي نحط كرسي في الشارع ونقعد، قال شنو انا راجل. ولا تضحك؟ والله اكيد البنات الكل يعني يتمنوا يكونوا رجال، فهذه برك انك يعني. مانيش نضحك عليك، يعني كنت عارف الجواب تاعك، قسما بالله انا كنت عارفه. يا ابو جمعه، يا ابو راس. ايه. يا راس بطاطا. ايه معليش، زي كيما انت، ويقول لي البطاطا ويقول لي الحمص ويقول لي كلش، معليش مقبولة. يا ابو جمعه، انت علاش انت ما عرستش؟ ما لقيتش وحده شابه كيما انت وزينه وعاقله وين وظريفه. الزرق وما لقيتش وحده شابه تتمسخر يا بيها. لقيت، يا يبغوا يلعبوا لي على المقاشر تاوعي هذو. triple triple. هذو كاع يبغوا يلعبوا لي على المقاشر. ما كانش اللي تبغيني من قلبها، انا اللي بغاتني من قلبها ماتت. الله يرحمها. الله يرحمها ويوسع عليها، وانا كنت منها ما فيش ندير. تجيب الدراري وكذا وقيد ابو جمعه. لو كان نقول لك ها ماتت ليا، ها واش باين ندير لها؟ ها انا نروح امك نسمع. امك ولا مرتك اللي ماتت؟ امك؟ اه. امك اللي ماتت ولا مرتك؟ لا، ما مازالت حيه، ما مازالت حيه ترزق. سامحني، في بالي على الوالدة تحكي. لا لا، مانيش نحكي على الوالدة، راني نحكي على المولوده. تحسوه ضرب سميري يا ابو جمعه الليلة guys، والله تحسوه ضرب سميري. اه. ça va انت وعندك؟ والله بيا ما عندكش اختي. عندي اختي ما صغار عليك. اه c'est pas comme ça. c'est pas comme ça. هاي فهمتي على الفرنسية يا خيتي. يا خيتي شوف ابو جمعه، انت انسان عندك القبول، والله ربي يعطيك القبول عند العباد، اما نقص شوي، نقص، وانت عارف اللي هو محتوى. ما له محتوى، وش فيه يا اخي؟ ما فيه عيب، ما فيه سف، ما فيه شد. شوفي، اسمع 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 اسمع، نقول لك هذا المحتوى والله. هذا المحتوى اللي كنت تحكي عليه انت هو صنع روحه، مشي انا صنعته، يعني ما هو تفكيري، ما خممت انا ما نقول هذا المحتوى. هذا المحتوى اللي كنتي تحكي عليه انا مانيش عارف ولا هو محتوى ولا يعني وش. انت طبعك الكيكه، انت طبعك الكيكه، كل واحدة تعرف في الشارع تقولها محليك ونعم بوزينك. لا، انا في الشارع هم يعملوا لي هكذا، ما انا اعمل لهم. انا حشام في الشارع، مازال ما تعرفينيش. هو لو حل الناس الكل حشامه، جينا التيك توك وتحلينا ما شاء الله. حليتي. حشمه، برا يحل قلبك. انا والله شوفي انت انسانه منورة، الله يبارك عليك، تستاهلي راجل سيد الرجال، ما شاء الله عليك. راهي لاصقه، راهي لاصقت لي، راكي لاصقت لي.